ਸਕਰੀਨ ਆਵਾਜ਼ ਆ ਸੁਣੀ ਨਹੀਂ ਆ ਬੜੀ ਬਿਹਤਰੀਨ ਪਿਕਚਰ ਆ ਰਹੀ ਹੈ ਇਹਨੂੰ ਜ਼ੂਮ ਕਰਕੇ ਦੇਖੋਗਾ ਕਾਰਡ ਅਸੀਂ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਕਿ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਕਿ ਕਾਰਡ ਮਿਲੇ ਆ ਜਾ ਕਹਿੰਦਾ ਆ ਜਾ ਬਾਹਰ ਆ ਜਾ ਕਾਰਡ ਜਿਹੜਾ ਨਾ ਹੈਗਾ ਸੀ ਕਾਰੀਗਰ ਆਦਮੀ ਚਲਾਈ ਨਹੀਂ ਹੈ ਉਸਦਾ ਕਾਰਡ ਆ ਗਿਆ ਉਹਦਾ ਆ ਗਿਆ ਉਸਦੀ ਬਚਤ ਹੋ ਗਈ ਹੈ ਉਸਦੀ ਬਚਤ ਹੋ ਗਈ ਹੈ ਉਸਦੀ ਉਹ ਖਲੋਤਾ ਰਿਹਾ ਨਾ ਉਹ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਜਾਣਾ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਗੱਲ ਹੈ ਵੋ ਆਪਣਾ ਬਾਇਓਮੈਟ੍ਰਿਕ ਸੇ ਵੋ ਇਸਤੇਮਾਲ ਕਰ ਰਹੇ ਹੈ ਹੁਣ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਕਿ ਦੂਜਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਆਵੇ ਕੋਈ ਉਸਦੀ ਬਚਤ ਹੋ ਗਈ ਆ ਜੇ ਇਹਦੀ ਪੇਪਰ ਜਿਹੜਾ ਉਹ ਹੱਥ ਚ ਦੇ ਜਾਏ ਕੁਛ ਪਹਿਲਾਂ ਚੈੱਕ ਕਰ ਰਿਹਾ ਕੀ ਇਹਦੇ ਫੋਨ ਨੇ ਕੀ ਪਹਿਲਾਂ ਚੈੱਕ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਕਹਿੰਦਾ ਉਹ ਤਾਂ ਜਾਂਦੇ ਹੀ ਉਹਨੇ ਫਿਰ ਕੋਈ ਕਾਰ ਵੀ ਪਾਈ ਮਸ਼ੀਨ ਦਿੱਤਾ ਕੋਡ ਲਾਉਂਦਾ ਜਿਹਦਾ ਕਾਰਡ ਅੰਦਰ ਪਹੁੰਚਦਾ ਉਹ ਪੱਚੀ ਫਿਰ ਉਹਨੇ ਬਾਹਰ ਵੇਖਣ ਚ ਬੰਦਾ ਗੁਆਉਣ ਵਾਲਾ ਉਸ ਵੇਲੇ ਕੋਈ ਮੇਰੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਦੇਖਦਾ ਨਾ ਜਦੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਬਾਹਰ ਆਉਂਦਾ ਨਾ ਫਿਰ ਕੋਈ ਕੋਟ ਛੁੱਟ ਲਾਉਂਦਾ
لڑکا بھی دیکھا آگے پہلے اندر بھی آیا وہ چلا گیا کچھ اندر بندہ ہی نہیں آیا اچھا اس ٹائم تو بعد چیک کرنے باہر دی کیس کو دے پھر آیا پھر آیا جو وہی کام سوٹ کاپی سوٹ کے گیا اپنی ہو چکے آ گئے انجینئر صاحب نے یہ کوڈ مار دی ہے ویکھ لیں ہاں وہ اے وہ بندے دا کام نہیں ہے یہ دیوں میں جب لاندا پیسے تے سائے اپس سے کوئی بالکل بندے کو بریف کر رہے ہیں نام انج کر دی انہوں نے کہا کیا کہہ رہے ہیں رپورٹ کر دے رہے ہیں کہ جو پتہ میرے نال بندہ کھلوتا ہے کہندا ہے رپورٹ انہوں نے کوڈ پڑھیا ہے سارا کچھ وہی کہنا پہ اودے نال تو بندے کھلا رہے ہیں کوڈ ان سارے کام سارے دی نظر سے دیے تے کوڈ لایا ہے ہن کوڈ لایا نا تو دیکھیا ہے ادھروں کچھ کرتا جی ساری طرح ادھر آنا ایک منٹ گل سننا تھا مشین کی لیفٹ سائڈ تے مشین کی لیفٹ سائڈ تے جاندا اندر ادھر ہی کوئی کام کرتا ادھر جاندا جی ہے لیکن ابھی کون گیا جی ادھر گیا ہے اوتے جا کے نا انہوں کہہ رہے آواز لا رہے ہے کہ ادھر جاندا جی ادھر تے اتنی جگہ ہی نہیں ہے تھوڑے کیبن ہے مشین پتا لگنا کوڑ مارے دھیان نہ ویکیا جتنا جدو لان لگا نا کارڈ اون چلاکی کی صرف لو سکرین تصویر بندے دی نادرا تو جڑا نا دی او کرواو ایسے ہی ہے بندہ پڑھے